وی ویکھے۔ علی تاں او غریب ہے جیڑھا مسجد کوفہ دے منبر تے ٻہہ کے اپݨے ہتھاں نوں ویکھ کے روندا ہا۔ پچھیا نوکراں، مولا، خیبر فتح کرݨ والے ہتھ ویکھ کے رووݨ دی وجہ؟ شیر خدا فرمایا، اس واسطے روناں، خیبر فتح کرݨ والے ہتھاں دی موجودگی اچ زہرا مریندی رہی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آخر تقریر دی صدا بلند ہو۔ جی، جی، جی۔ خیبر فتح کرݨ والے ہتھاں دی موجودگی اچ سیداں نوں بندے مار ڳئے اور علی چھڑا ہی نہیں سکا۔ اتنا وقت موجود ہے تاں، کیونکہ افطار توں پہلے مجلس پاک دا اختتام ہووݨا ہے۔ اس وقت دے وچ رہ کے میں جتنے ݙکھ اس امیر دے پڑھ سکداں۔ یار، رووݨ واسطے تاں اے ڳل ہی کافی ہے جو میں امیر دی غربت پیا پڑھدا۔ امیر دی غربت۔ شالا کوئی امیر غریب نہ ہووے۔ اور ایک اور دعا منگدا، آمین، تہاݙی ہائے تہاݙی آمین ہے۔ شالا عید دے نیڑے کسے دی دھی یتیم نہ ہووے۔ جس دھی دا بابا عید دے قریب ٹر جاوے، اس دی ہک نہیں، ساری زندگی دیاں عیداں اجڑ جاندیاں۔ اور پھر جدوں زندگی اچ عید آندی ہے، اس نوں او عید یاد آندی ہے جس عید دے نیڑے بابا دنیا توں ٹر ڳیا۔ وقت امام نوں دعوت ݙینا۔ مولا خود تشریف فرمائن، یقیناً اپݨے بابے دا بوسہ قبول فرمائن۔ کیڑھے درد چھوڑاں تے کیڑھے درد پڑھاں۔ بس اتھوں شروع کرداں، زندگی دا آخری روزہ۔ بی بی ام کلثوم دے کٹھے شیر خدا افطار کیتا۔ شربت چا کے علی علیہ رکھیا۔ اے جملہ جدوں توں پڑھیا جا رہا ہے، سجگریہ موجود ہے، اور جدوں تک پڑھیا جائے گا، اس وچ عزادار دی ہنج موجود رہسی۔ بی بی فرمائے، بابا، وقت افطار، وقت افطار، شدت پیاس ہوندی ہے۔ بابا شربت نہیں پیتا، رکھ چھوڑیا نے۔ رکھݨ دی وجہ، ٻاہر کھلوتے عزادار تک ساجی ہے بلند ہونی چاہیدی۔ علی فرمائے، اس واسطے رکھے، کل میرے ہک مہمان آوݨا ہے۔ مرحبا، مرحبا۔ کل میرے ہک مہمان۔ ایام عزا چل رہے ہیں۔ ترے چار دن توں امیر المومنین دی شہادت دیاں مجالس، تساں شب و روز مجلس مظلوم کربلا گزار رہے ہو۔ کوئی لفظ نواں نہیں ہوندا، نہ کوئی نویں کربلا ہے۔ بس لفظ تہاݙے تک پہنچݨ دی دیر ہے اور تہاݙے دل وچ اتنا درد ہے اس بات کو جڑنا۔ اے جیڑھی زندگی دی اے آخری رات، اس واسطے میں آکھ رہا جو کیونکہ اس رات دے بعد کسے علی نوں ٹردا نہیں ویکھیا۔ اے آخری رات ہے جدوں علی چل کے مسجد وی ڳئے، جدوں علی چل کے اولاد نوں وی ملے۔ چار حصیاں چ میرے امیر امام نے تقسیم کیتی۔ ایک حصہ مسجد کوفہ دے منبر تے ٻہہ کے، او کوفہ دے لوکاں دے رش وچ ٻہہ کے انج علی سڄا ہتھ چایا، جس دا ہتھ ماتم واسطے بݨیا ہے، او سینے تے آ جاسی۔ شعیب بھائی، انج ہتھ چا کے علی آہدن، کوفہ والے، کدی میری وجہ توں کسے دی دھی رنی تاں نہیں؟ مرحبا، مرحبا، مرحبا۔ گریہ بلند ہو ڳیا، یقیناً خسرے دے وارث موجود۔ کدی میری وجہ توں کسے دی دھی رنی تاں نہیں؟ آہدے، مولا، تہاݙی وجہ توں کسے دا پتر وی کدی نہیں رنا۔ اڳلی ڳل جیڑھی علی کیتی ہے، در و دیوار ہل ڳئے۔ امیر فرمیندے، اگر میری وجہ توں، اگر میری وجہ توں کسے دیاں دھیاں نہیں رنیاں، میں علی کجھ منگاں، ݙیسو؟ مولا، منگو۔ فرمایا، کل تہاݙی وجہ توں میریاں نہ روون۔ جیڑھے کلھے نہیں آئے، اپݨے گھر دیاں دھیاں رلا کے عالیہ نوں پرچاوݨ آئے۔